الجنة والنار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب الزاد والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقهد والمرض والقرد والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم. سيد العرب والعجم. اسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم. شمس الدعاء بدر الدنيا صل العلا نور الهدى كهف الورى مصباح الظلم. جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه ودليل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه. وقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله. يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. آمين. الصلاة والسلام وسيلة حضور علیہ الصلاۃ والسلام کے سلام خاندان آپ کے اہل بیت پاک کی مبارک برکات میں پیش کرتے ہیں قبول فرما. الہ العالمین حضور علیہ الصلاۃ والسلام کے پیارے چچا جان سید الشہداء سیدنا امیر حمزہ رضی اللہ عنہ کی مبارک بارگاہ عالی پیش کرتے ہیں قبول فرما. سیدنا عباس رضی اللہ عنہ کی مبارک بارگاہ عالی پیش کرتے ہیں قبول فرما. اور کریم حضور علیہ الصلاۃ والسلام کے پیارے خلفائے راشدین کی بارگاہ عالی پیش کرتے ہیں قبول فرما. العالمین عشرہ کی بارگاہ عالی پیش کرتے ہیں قبول فرما. العالمین 1,40,000 پیش اے مولا کریم یوسف عارفین
حضرت صفی سلطان رحمۃ اللہ علیہ کی مبارک بارگاہ عالی قسمت میں قبول و منظور فرما احلال سیاست کے والد والد کی مبارک قسمت میں قبول و منظور فرما خصوص ملک کی اولاد پاک اس دنیا فانی سے زندگی تمام کی مبارک کی قسمت میں قبول و منظور فرما ملک علیہ الصلوۃ والسلام تمام سلاسل کی رسولان کی مبارک قسمت میں قبول و منظور فرما تمام مؤمنین مؤمنات کل اولیاء معصومین علی ابدال کی مبارک کی سال ثواب کرتے ہیں قبول حضرت حاجی سلطان عبدالمجید اس مبارک میں تشریف لائیں میں سب کو خوش آمدید سلطان عارفین آپ کی حاضر قبول فرمائیں اور آپ کتنی مرادیں پوری کریں جو بیمار ہیں اللہ انہیں صحت کاملہ عطا فرمائے کہ اولاد یہ اللہ صالح اولاد عطا فرمائے کاروبار مسئلہ انہیں خوشحال کرے جو بھی تکلیف اللہ تعالیٰ ہمارے اس عزیز ملک پاکستان کو اتفاق اتحاد شادی اور کامرانی عطا فرمائے اللہ تعالیٰ سب کو دین دنیا میں سفر کرے ربنا آتنا الدنيا حسنة وفي الآخرة حسنة ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين النبي عليه الصلاة والسلام ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب صلى الله تعالى على خير خلقه ونور عرشه وزينة فرجه أفضل الأنبياء والمرسلين حبيبنا وسيدنا وسندنا وشفيعنا ومولانا محمد نہیں کون